السلام عليكم خوتي ومرحبا بكم في فيديو جديد على قناة زيزو ميكس. العادة والعوايد رانا في سوق الحجوط. اليوم جبنا لكم بعض أسعار السيارات المستعملة والمناسبة. بقاو معنا خوتي وشاهدوا الفيديو للنهاية لمشاهدة جميع تفاصيل الفيديو، وما تنساوش خوتي تدعموا القناة بالاشتراك في القناة وتفعيل الجرس هكا باش يوصلكم كل جديد. سمعت قلت لي فيها الصبيغه هذه هنايا. ماشي صبيغه هذه، ماشي مصبوغه، هذه مضروبة هنا، دريسه داروا لها هذا. وهذه؟ 110 فيها هذه raccord هكذا من هذا هو الشيء، boîte caisse مليح هو هذاك تاع ال capot. هكذا سوموك 110. ايه، عطاولي دروك في السوق انا. إيه، ما عطاوليش دوك الصباح. برا، ايه دوك بسم الله، ما انا ما عطاولي برا، ما درتها للبيع، ما درتها حتى في بلاصه. والمشيه شحال قلت لي فيها المشية؟ ماشية 164. 164. وهذه الموتور واش فيها؟ عنده. 1.2. هيونداي اكسنت 2014 بيضاء ماشية 156 الف، الصبيغه ما فيهاش، سوموه 210 ملايين، مولاها راهو يقول خلصتها 250 مليون. هيونداي ايديس لعام 2019 بيضاء ماشية 65 الف، الصبيغه فيها pare-chocs avant، سوموه 232 مليون. عندنا سيات ليو 2019 بيضاء اللون ماشية 80 ألف، الصبيغة ما فيهاش، سوموها 435 مليون ومولاها راهو طالب 460 مليون. بيكانتو base clim لعام 2011 ماشية 380 ألف، الصبيغة فيها pare-chocs ولا l'avant وفيها شوية les retouches، سوموه 110 ملايين. رونو اكسبريس vitrée 1996 ماشية 288 ألف، صبيغة ما فيهاش، سوموه 140 مليون. رونو سامبول لعام 2013 ماشية 180 ألف، صبيغة ما فيهاش، سوموه 165 مليون. عندنا داسيا سانديرو لعام 2018 ماشية 132 ألف، الصبيغة ما فيهاش كما راه يقول مولاها، عطاوه 247 مليون. هيونداي ايديس 2018 بيضاء كما راكم تشوفوا فيها ماشية 63 ألف، صبيغة ما فيهاش، سوموه 202. وعندنا ايديس واحدة أخرى 2019 la couleur كما راكم تشوفوا فيها بيضاء ماشية 75 ألف، صبيغة ما فيهاش، سوموه 200 مليون. كيما جبتها كيما راهي بالصورة. لوغان gris argent 2015 ماشية 76 ألف، فيها deux raccords، وحدة في l'aile arrière وحدة في الباب arrière، سوموه 175 مليون. كما راه يقول مولاها مازالت بعيدة شوية. خوتي وصلنا لنهاية الفيديو، وإلى فيديو آخر إن شاء الله، وما تنساوش تدعموا الفيديو ب les j'aime. بارك الله فيكم والسلام عليكم.